مرحبا. من سنتين وبالتعاون من بين قطر للتنمية ودار الإنماء الاجتماعي تم تأسيس حاضنة قطر الأعمال كيوبيك، وتعد كيوبيك واحدة من أكبر حاضنات الأعمال في الشرق الأوسط وشمال أفريقيا. خلال هالسنتين انضم الفريق عمل الحاضنة عدد من المدربين البارزين واللي بدورهم ساهموا في استقطاب ودعم رواد الأعمال القطريين لتحويل أفكارهم إلى مشاريع ناجحة تساهم في اقتصاد بلادنا. وكجزء من خطتنا التوسعية أنشأنا حاضنات متخصصة بالشراكة مع الهيئة العامة للسياحة وأريدو قطر. واليوم من بين 1500 طلب للتقديم وبعد 5 فعاليات ليوم عرض المشاريع تم احتضان 52 شركة ناشئة في كيوبيك، وبالتالي استثمرنا فيهم أكثر من 2 مليون ريال وكانت العائدات ما يقارب 6 ملايين ريال قطري. وهذه قصتنا. طبعا الحديث عن حاضنات قطر الأعمال حديث ذو شجون. احنا بدينا فكرة حاضنات قطر الأعمال بين قطر للتنمية ودار المال الاجتماعي، والفكرة أساسا ابتدأت من دار المال الاجتماعي. تقريبا راح أرجع شوي لورا. بدأ مركز الإنماء أنه يبحث عن حلول لأصحاب المشاريع، حلول ما يعيقهم من أنهم يتطورون ويكبرون. ولما حصلنا التمويل وعملنا صندوق رسمي لدعم المشاريع الصغيرة والمتوسطة، فكرنا أن احنا حلينا كل المشاكل. وبعدها ظهر أن المشاريع هذه تحتاج إلى مواقع تمارس فيها عملها وتنجز فيها، وكانت الولادة اللي هي حاضنة قطر للأعمال. واللي ساعدنا في حاضنة قطر للأعمال لا يزال صراحة يساعدنا أن الباشنت تيم on the ground، الفريق كله very passionate حول ريادة الأعمال. One of the major drives for me to be in this sector is that you see the entrepreneurs or people having an idea and moving their ideas into a business, getting deals, getting the direct impact right there. I get inspired by them. We've partnered with أريدو, we've partnered with Qatar Tourism Authority. It's seeing the results with these partners is what makes us exceptional. وقد شهدنا على مدى الأشهر القليلة الماضية بعد الافتتاح المبدئي لحاضنة قطر الأعمال السياحية انضمام 9 شركات إلى الحاضنة. With the vision of supporting a culture of innovation and entrepreneurship, we entered into this strategic partnership with Qatar Business Incubation Center. We hope to create our own Silicon Valley right here in Doha. So this is where all the magic is happening. Introducing the one and only Amin. This is Adel Busaili, our head of incubation. And this is the LSP6 Lean Startup, the wave of Stardust. We've been seeing accelerators and incubators all over the globe, and the milestones that QBIC has been hitting is an incredible growth rate. Seeing the program, the Lean Startup program, how it's evolving in every wave, we just sensed through going through the numbers, the retention of our entrepreneurs during the program. We've also seen how this has evolved in terms of, for example, in some exercises, what we call the 5 real exercise. In this wave, the entrepreneurs have been selling their own businesses. We've seen numbers that I think have been unprecedented. For example, signing letters of intent that are closing to 200,000 riyals in a few hours and generating cash that is, I think, 15 to 20,000 riyals. Again, all this generated by entrepreneurs just in a few hours. 3 hours in Souq Waqif was a head-to-head, toe-to-toe with the customers. Let's try it. فينا عمقهم هذا وحين نكلين البيت. فالطيارة إذا أنت غلط والله هاي مو بيدها مشكلة. الحمد لله ولا كاستمر قال لا. كلهم كانوا وايد وايد مستانسين. 1200 and receipts. 1493. سكرت 8 letters of intent. طبعا خلال تواجدي في سوق واقف شهدت كذا تحدي يعني من قبل المحتضنين اللي هو تحدي سوق واقف، وللامانه لما تشوفهم متحمسين موجودين في المكان يجيك خاطر تقول لهم انه يعني احنا مرينا بنفس التجربه، هي فعلا تجربه سريعه لكن خدمتني كثير في حياتي. I have two families, a family at home and a family in the office. Actually it's one family really. Because we share a lot of things together. When we do something and we achieve it, we celebrate it all together. It's something that we feel that we're part of and this is part of who we are. So I'm very blessed with that. QBIC! احس انه المفروض ان حد يذكر شلون الحياه او الروح في مبنى الحاضنه
تغير من اليوم الأول لين اليوم. طبعاً المحتضنين زادوا، فصرنا نشوفهم يدومون عندنا في المبنى، يجون مكاتبهم. صار في حياة، صار في معارف، صارت في علاقات أخوية بيننا وبين المحتضنين معنا. This is Ahmed from Contactless and the team. We have been here before the furniture arrived. اليوم نحتفل بمرور سنتين على إنشاء الحاضنة. أحب أبارك لكيبك إتمامها سنتين. So best of luck to our entrepreneurs. We're looking forward to celebrating a number of years success with QBIC. سنتين من تأسيس حاضنة قطر للأعمال. Who's in charge of facility in QBIC? Happy 2 years QBIC. Happy anniversary QBIC. Happy second year celebration. بدونهم ما كنا حتى بدينا هالمشروع. أحلى سنتين مرت علينا في كيوبيك. أعمال جبارة، أتمنى لهم التوفيق دائما وأبدا. Happy birthday كيوبيك. حياكم جميعا. مبروك عيدك الثاني حاضنة قطر للأعمال. كيوبيك ديمو داي. مرحبا بكم في نسخة خاصة من يوم عرض المشاريع. نمت حاضنة قطر للأعمال خلال العامين المنصرمين نموا كبيرا بشكل كان أسرع وأكبر من توقعاتنا، لأن احنا عندنا أمل كبير وعندنا ثقة كبيرة بشبابنا القطريين. We have discovered the 5 main pains and problems. We have 34 letter of intent. To ensure maximum equality, we'll perform a quality check. هل في معوقات في إيجاد المكان والمساحة؟ Currently we have 3 revenue streams. We did our customer validation. We want to be the first Qatari brand. الفائزين باحتضان كيوبيك توريزم تشاشيل ليزي 8. الفائزين باقي معانا 6: جرسون، أرسنال، سيا، براكتيكا، تيك 8، مرن.